سلام سلام كما تكونوا زخبركم من زخبركم تعذبت زي يوتيوب شانل لهم كم تلمود او زوم حورا ميديا هلون ازارارون كمون حدش زغونو حبريت አለው بحد خوينا كندو سمينا ኤርትራ ድማ ናጽነቶም ዝኣውጁ እዋን በዘጋጣሚ ዝን ኩልኩም ኤርትራውያን እንኳን በዓል መዓልቲ ነጻነትኩም አብዛሕኩም እንዳበልና ጽምዶ የምትባል ሐሳብ ከጅምሯ የተቀደመች ሐሳብ ናት። የኢፌዴሪ መከላከያ ሰራዊት የመጨረሻ ማስጠንቀቂያን ሰጠ። የኢትዮጵያ መከላከያ ሰራዊት ጽምዶ በሚባለው እንቅስቃሴ በኩል በኢትዮጵያ ሉዓላዊነት ላይ የሚቃጣ ስጋት ቢኖር እዚዮምን ካልኦትን ዝሉ ሓደሽን እዋናውን ሓበሬታ ኣለሁ ብሓደ ኮይና ክንድህ ሰሚና ፈልማነ ዛ ዩቲዩብ ቻናል ኣጋይሽ እንተሃለኹም ግን ሰብስክራይብ ምግባር ኣይትረስዑ እዛ ቪድዮ እውን ላይክ ምግባር ናብ ብዙሕ ሰብ ንክትበፅሕ ግበርዋ ከምኡውን ዝተረኣየኩም ሓሳብ ኣቦታኩም እንፅሓፉ ላይ ንቐፅል شمار زخوركم تعذبتي كم توكو خننا بهلو بوليتيكا تግራይ ክንጀምሪና ውድብ ናጽነት ኣብ ዝሕዝ ሰዓት ኣብ ክልተ ከም ተገምዐት ዝወፀ ሓበሬታ ኣሎ ሓንቲ ቪድዮ ለታተተልና እንመለስ ውድብ ናጽነት ትግራይ ወናይ ውድብ ባይተና ሕማም ለጊብዋ ኣብ ክልተ ክንፊ ተገሚዓ እታ ሓንቲ ኣብ ኣዳራሽ አዲስ አበባ እታ ሓንቲ ድማ ኣብ ኣዳራሽ መቐለ ኮይነን እምባይ እምባ ኻዛ ዓይነቱ መግለጺ ይባለዋ أمبارك زغوركم تعذبتي كم تخن كتاتلو زصنحنا بوليتيكا تግራይ ኣብ ዝሕዝ ሰዓት ብጣዕሚ ኣብ ሕምስምስ ከም ዝኣተወ ዝፍለጥ ኮይኑ ዝበዝሐ ውድባት ድማ ኣብ ክልተ እናተመቐላ ይርከባ ማለት እዩ ነዚ ሲዑ ውድብ ናጽነት ነበር ኣቦ ወንበራን ካልኦትን ከም ዘባረረት ዝወፀ ሓበሬታ ኣሎ ተወሳኺ ተኸታተልና እንመለስ እዋናዊ መግለጺ ኣመራርሓ ቤት ምኽሪ ውድብ ናጽነት ትግራይ ኣቦ ወንበርን ምክትል ኣቦ ወንበርን ናጽነት ትግራይ ዶክተር ደጀን መዝገውን ኣይተ ኣለምሰገድ ኣረጋይን ደብ ሓይሊ ጽንተት ስለዝኣተው ካብ ደጊም ከም ዘይውክልዎ ኣመራርሓ ቤት مخريت وجب لومي 15 جنبوت 2018 عام تمرد أو زوج مجلسي أفليتو زغوركم تعذبتي كم تخن كتاتلو زصنحنا اتي ابو ومبرن مختلن كم زتواررو بيت مخري ውድብ ናጽነት ትግራይ ገሊጸምለው ብተወሳኺ ካብ ውድብ ናጽነት ርሒቆም ንዝርከቡ ድማ ዘመሓላልፎ መልእኽቲ ኣለው ተኸታተልና እንመለስ እቲ ፖለቲካ ስናቲ ኣካል ጽንተት እዮም ኮይኖም ዘሎ ዘማከላዚያቶም ማለት እዩ ንርዶ ብዙ ኻይና ንቃለሱ ብመጠን البوليتيكا زبقع بنا يكونن كم مورال نتحتي كاو سواء نتحتي سواء بي أتحاسب كان مورالي وخبر خطاتو جيسيس كان الرجيف كان يخنا بزي كم بزي ذاته سأرسل زخونة سرعة نزخونة بوليتيكا حين مكان سون خوني خل ممكن الناس نتذاكر ناي بير تنيهات متخاب ودنا ناس ناي سعادو بير تنيهات متخاب نزوج أكل زيهم فكرنا يا زلنا أمونغوس عدا باندان أمونغوس عدا بير تنيان زول قالسي ساتهم كوعد وذي حفرن هنا هنقصهم حفرين خل سعادة باندانتي أشمبار زهوركم تعذبتي كم تخن كتاتلو زصنحنا ني أبو ومبر ውድብ ናጽነት ትግራይን ምክትል ኣቦ ወንበርን ጻዕዱ ባንዳታትዮም ክብል ገሊጽዎም ኣለው ዝኸርኩም ተኸታተልቲ ብምቕጻል ኣብ ዝህሉ ኩነታት ትግራይ ኣዲሆውን ኣብ ዝሕዚ ሰዓት ግፋ የለን ክብል ተሰሚዑ ኣሎ እስኪ ሓንቲ ቪድዮ ተኸታተልና እንመለስ ፋና ገለመለ ዝምልከት ሰምዑ ዘለኹ ኣነ ሰምዕ ዘለኹ ካብ ፕሮፓጋንዲስ ናይ ብልጽግናይ ገለ መንገዲ እዚ ሓደ ሓበሬታ ክዛረብ أنا زقفت في العراق نقول كذا كم زقفت زلون زري مصنعتي سكال هذي يلا أما أرجع زغوركم تعذبتي كم تخن كتاتلو زنبرنا زقفف زل منسي بعيني أي رأى هنا كمون منسي يقفف كم زلو مصنعتي أي كرام كبل تسمع الله نالوات نتحقق يوحد لنبر أما حوار ميديا استفعلوا فيديوهات بوستي جبر الله ويم زوز حساب كل رأيو سمعيو نجرجن إذا سبزي بمصنعتي درجة كقروا له يو دلي زلو بما أسأل نقفف لنا مون عارئنا ندولون كريو يو دلي زلو تزم حلال فما لأختي جراش نحو حتى لا أقوم مخانو كابتي زوجهم قالت مرد أي كالي مهناتو نحو حتى طبقة زخونة لا زلو حو حتى من أسي تقفف زلا سلازي نسون طبقة نحو حتى كوينو أنا خقففو أي رأخوني ويدمان بس نعطي أي كلام كبير تسمع له أبز تفعلوا نايت تجري بوتاتات من أسي أنت قففو زرقي تنقص أسي مثلي أم حوار ميديا بدعمي مزارارة وخوين الليو أنا ون تماري فيديو صاري حكم يرى أو زوم بزاز زخوركم تعذبتي نتوم تقففهم زخور زلو من أسي شالك أحدش كحرة مريض زم حلال فم الأقتلو أبز الساعات من أسي كجوففو مسولو نا حرة مريض يتنبرو خمس اللون كليت الله تخططلنا نملس صبق شالك حدش مجمريان كوع سلام مسخة بمقصال أب تجري قفا باستبارخات قصري من إسي ناب حرة مريض بتلي نفت السغاز اللي خايا جنبار سلمتي من إسي يقرف له يوحز له كم يوم تقبلوا وزلهم كم تزموت أزلوا نعاهم أمينو أم قبالكم كستي انتي يا مالي أغملو
بخمي تقبلوا لكم زمان سي هو شكل منسي يعرف دخوني واب عبدو سميحو حجيجن قفاب زبزحه يقرف له ناب سلمتي مسلتني ملي مسلتني كل نجر ما منقص الداليل كدانو قلبو منصفو كل نجر داليل እዚህ በደንብ ተዳሊው ምንና ተገፈፈዳ ሳዋኸይ እና ተገፈፈዳ ምስፋን ነው ምስተበላዩ ምስፋ ምሻዕብያ ምስተበላዩ ዳ ይመጽሎ ኣብዚ እንዳበጽሑ ኮ ይኸደሉ ሓደ ነጋዴታት ኮ ህዝብ ኮ ይርየም ሳና ይዙ ዘለኮ ትመልስ ክስልጥን ዝደለ ስልጥነሎ ከዓርፍ ዝደለ ድማ ዓርፈሎ أبزي أسي سلام حيلس زي أخون كم زي أقبر نعات جفه نعزي أقبر زبلين زبزح من أسيم سايور أمبارك صغوركم تعذبتي كمتي إن كتطلو زز أنا حنا مالتي بزح من إسي ناو حارة مريتي متسا خمزلو وإذا ما يز أمبار كمزلو شالك حدش تزاري بلو بمقصال أبزح الساعات من إسي تقراي أعدو سلام كخوني لوب تسفايت سبانيرو نقر جن أتي بحو واحد زغس قسلو خونات كل عالم مسرعية جن ناو حارة مريتي زنبار الليو بأنا وجنون ملو مدلاو غيرنا هنا مسلت أن يكون خالي إجراءات أعمالنا تدارينا نصبيكم ولا أنا زبل ملقت محلالي فلو صغوركم تعذبتي أبزون بزغس صغوركم تعذبتي بزحل حوحات TDF دقفنا يقولوا تلقى مجزي زارويم TDF نحوحات يدلي أيو دقفنا هي حوحات يقولوا بزح مجزي يسمعهم TDF هو نحوحات كم زخنة بستفر عليه من قد يقول لازم نزعوا حنتي ناي سكنتات فيديو لا حدا TDF بزعبا حوحات زور نجار له تخطط لين ملز أي من نجار ناي حوحات ناي نعوي العيا أنا اش ما ارزقكم تعذبتي اذا فيديو ناي شمون تسكن ايتاكلن انتي خمس ولا سمعكم ياكم ناي من دغافي خا ناي هو حد دغافي ديخا خلو خلو رحاوي بلعيا زبل قال بقاليو تزاريو مالتي خمت زفلت TDF ناي حزب تግራይ امبر ناي هو حد كم زي خونس بستفلالي منقدي እና ገረጥና ጸንحنا هنا هو حد كن كل ግዜ ሰራዊትና ታምخانو TDF ዝبሃል تكال وين ما أتي TDF زبال سراويت نحو واحد كمخانو بستفعل منقدي نمقرات تموكريا نقرقن أتي سمعت من إسي تحقق نسيه كونن تمن إسي نخللون نهزون كبريو كساب حزي أو سراويت زلون نغط علوم كغط الزخيلن مالتيو سلازي من إسي تقراي إذا عانت سمعت كم زلوه كن ردالو يقبا أش مارز خوركم تعذبتي كاوزو بمقصال ناي قداي تقراي أو زي إخيلنا نا قداي إرترا كنساقرينا أو زي حساعات بوغان إرترا معالت نتعنت اندات خبري يركب نزي سعو قاشا برخشو زخونه كمون مسانا دقيتين مقربيتين غازيطኛ مدهنون نهزب إرترا زم محلال فوتو ملقت له تاتاتلين ملس بريزيدنت سياس عزاني حجي يوهانا نهزب إرترا ناولكم يوهانا نهزب إرترا انقع هاجر كون كاصبحن ودما كما خاخم كون ورحكم بسي نبزحتنا خمن فردو ورحكم بسرعات درجي كدنسيسو اب ኢትዮጵያ ስርዓታዊ ለውጥ ዝመጽሉ ኣብ ኤርትራ ድማ ናጽነቱ ዝኣውጁ እዋን በዘጋጣሚ ዝም ኩልኩም ኤርትራውያን እንኳን በዓል መዓልቲ ነጻነትኩም ኣብዛሕኩም እንዳበልና بتمساسالي زخوركم تخاتاتلتي مالتيو ابز حس ساعات بالمغنيات معلت نزانه ارترا امركتو استفراليو ناي عالم مرحت هاجرات نهزب منغستن ارترا سناي تمريتو ميغرصلو حنت فيديو لا تخاتاتلين ملس بريزيدنت حبرات منغستات امريكا دونالد ترامب بريزيدنت فدريشن روسيا فلاديمير بوتين بريزيدنت ريبابليك زامبيا هاكاينده هيچليما بريزيدنت ريبابليك سريلانكا انورا كومارا كمون نغوس يردانوس عبد الله داغماوي بمغنيات مبل 35 عامت بعل ناصنت ناب حزب منغستن ارترا نا يوهانا ملخت سديدوم ابتي بسموم كمون بسم منغستاتهم من حزبتاتهم من سردو ملختي نبريزيدنت إسياس أفورقي مولطعنا نيرتران حزبان دما راهوان معبالن تمنيهم እቶም መራሕቲ ወሲኾም ሕውነታውን ሽርክነታውን ዝምድናታት ሃገራቶም ምስ ኤርትራን ምምዕባል ከም ዝሰርሑ አረጋጊጾም بريزيدنت حبرات منغستات أمريكا دونالد ترامب عملقتو بمغنيات مبل 35 عامت ناصنت إرترا بسمين بسم حزب أمريكان يوهانا قبل نمنفس صنعتن تطورنتن حزب إرترا كمون نهاجراوي لولاونت إرترا نزلكا توفاينت أخبروتين أدناؤتين قلت بريزيدنت ترامب أصعبهم كم تعمي أبسردكو ملغت زغلصكو زحلف موائل حقونا هبنا يوصل زلنا نقدميت كنسقم كمون نحبراو سلامن بلصقنا زوباقرنا افريقان قيح بحرن بحبار كنسرح اتموچو غزي حج خوينو يسمعني لهم زغوركم تعذبتي بزعبا زون توساخي حبريت لنا تاتاتلين ملس انا كما يعلمكم
right? All right, smoke. So I'd just like to read a letter that President Trump sent President Isaias in honor of Eritrean Independence Day. So the American people join me in congratulating you on the 35th anniversary of Eritrea's independence, May 24th. I respect and admire the steadfast spirit and resilience of the Eritrean people and your dedication to Eritrea's national sovereignty. Consistent with the sentiment expressed in my letter to you last year, and with the previous era now behind us, I believe the time is right to move forward and work together on shared peace and prosperity across the Horn of Africa and the Red Sea. And thank you to Chargé Berhane and the Eritrean government for the great cooperation related to the health of U.S. citizens recently. أشمار ظهوركم تعزبتي بغالي وجن دما أبزح الساعات سراويت مكلخال إثيوبيا ملؤ مدلاو غيرو نغينات تدالي خمزلو يسمع له حنت فيديو لاسك دخلت لين نزا የኢፌዴሪ መከላከያ ሰራዊት የመጨረሻ ማስጠንቀቂያን ሰጠ። መደመጥ የሚገባው መረጃ ነው። ሸርኮ ፕሪንክ እያደረጋችሁ አዳምጡ። የኢትዮጵያ መከላከያ ሰራዊት ጽምዶ በሚባለው እንቅስቃሴ በኩል በኢትዮጵያ ሉዓላዊነት ላይ የሚቃጣ ስጋት ቢኖር ስለሚወስደው እርምጃ አገር ውስጥ ለሚገኘው ዲፕሎማቲክ ማህበረሰብ ባሳወቀበት ዕለት ነው የመጨረሻ ማስጠንቀቂያውን ያስተላለፈው። የመከላከያ የውጭ ግንኙነትና ወታደራዊ ትብብር ዳይሬክተር ይህን እንቅስቃሴ ወደ መሬት እናወርዳለን ብለው ስንዝር እንቅስቃሴ የሚያደርጉ አካላትን በጽኑ አስጠንቅቀዋል። ዳይሬክተሩ ሜጀር ጀነራል ተሾመ ገመቹ ይህን ያስታወቁት ትላንትና አርብ ግንቦት 14 ቀን 2018 ዓ.ም በብሔራዊ ቴሌቪዥን በተላለፈ ቃለ መጠይቅ ወቅት ነው። ምን ትላላችሁ? ተጨማሪ መረጃ ፎሎ ማድረጋችሁ እንዳዘነጉ። أشمار ظهوركم تعذبتي كم تسمعنا يو صمدو زبها نجار بوجن إثيوبيا تقبلنت كم زي ولن أتينا صمدو من قصاص ملء كم زي يرجفون يوم نقول تزانيهم توسخي بزعوا صمدو حدا فيديو له تحتنا يمسع صمدو متبال حساب كجمرة يتقدمت حسابنات مالت ጅምሯም መነሻው መድረሷም ይታወቃል። እሱ ብቻ ሳይሆን አባቷ ማን ነው አያቷ ማን ነው በደንብ የሚታወቅ ሀሳብ ነው። ተግባራዊ የምትሆንም ሀሳብ አይደለችም እና በአጠቃላይ ቅዠት ነው። ቅዠቱ ግን የኢሉዓላዊነትን ወይም ደግሞ ጸረ ሉዓላዊነትን ታሳቢ ያደረገ ኢፍታዊ የሆነ እንደው የቅዠት አይነት ሀሳብ አርገን ልንወስደው እንችላለን። ከምንም በላይ ደግሞ የተቀደመች ሀሳብ ናት ማለት ጥንስሷም ጅምሯም የሚታወቅ ሀሳብ ስለሆነ ያን ያህል ግምት የሚሰጣትና ኢትዮጵያን የምትመጥን ለኢትዮጵያ ሰላምና ደህንነት አስጊ እንዲሆና የምትወሰድ አይደለችም። ክፋቷን ግን እንደ ክፋት ቅድም እንዳልኩት የጸረ ሉዓላዊነት ሀሳብ ሆኖ በደንብ መታወቅ መቻል አለባት እና የነዚህ ስብስቦች እንደ ስብስብ አንድ ላይም የማይሄዱ የተለያየ ማንነት ያላቸው ለምሳሌ እንደ ምሳሌ ቢጠቅሰው የሆነ ያረጀ በሬና ቀበሮን አንድ ላይ ጠምደህ ማረስ አትችልም እና ሌሎችም አይነት ማንነት ያላቸው ናቸውና በዚህ ቡድን ውስጥ የሚሰበሰብ የተለያየ ማንነት ያለው አካል አንድ ላይ ማረስ አይችልም። ኢትስ ኢምፖሲብል። ዝም ብሎ ምናባዊ ነው እንጂ ምቻል አይደለም። እምባርከ ዝኸርክን ተዓዘብቲ ከም ትክንከታተሎ ዝፀንሐና ማለት እዩ ጉዳይ ጽምዶ ክቅፅል ዘይኽእል ነገር እዩ እዚ ነገር እዚ ፍጹም ተቐባልነት የብሉን ክብል እዩ እናገለፀ ፀኒሑ ማለት እዩ። ዝኸርኩም ተዓዘብቲ እስኪ ኣብ ዘለኩም ርእቶ ኣብ ቦታኩም መፅሓፉ ላይ እምበኣርከ ዝኸበርኩምን ዝኸበርክንን ተዓዘብቲ እዛ ዩቲብ ቻናል ናይ ሎሙዓንቲ ዝነበሩ ሓደሽትን እዋናውን ሓበሬታ እዞም ክንከታተሎም ዝፀንሐና ይመስሉ። ኣብ ቀፃሊ ብካልኦት ሓደሽቲ እዋናዊ ሓበሬታ ተመሊስና ክሳብ ንራኸብ ኣብዛ ዘለኹሞ ሰላም።